کے درود پڑھو محمد اور آل محمد دی ذات تے بلند آواز دے نال۔ خوشنودی امیر المومنین علی ابن ابی طالب، بلند تر صلوات۔ خوشنودی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، بلند تر صلوات۔ بانی جشن، حاضرین جشن، سب دی صحت اور سلامتی واسطے سارے صلوات سݨاؤ۔ واجب الاحترام معززین، حاضرین، سامعین، میں امام حسین علیہ السلام دا گداگر، بادشاہ حسین علیہ السلام دی گداگری کرݨ واسطے جناب دی خدمت اچ حاضر۔ میرا عزت دار مجمع، میرا واجب الاحترام مجمع، میرے بزرگاں بھراواں دا مجمع، میرا علی ولی اللہ پڑھݨ والا مجمع، میرا سادات دا مجمع، میرا پیراں دا مجمع، میرے سید پیر گدی نشین آنریبل شاہ صاحبان میرے نال موجود ہن۔ خالق کائنات اڄ دی رات دا صدقہ انہاں کوں زندگیاں، صحت، تندرستیاں عطا فرمائے۔ جیندے راہون، وسدے راہون، اپݨے گھر نال، لوگاں نال، مریداں نال قائم اور دائم راہون۔ میرے لالے، میرے چاچے، میرے جشن اچ آوݨ والے، میرے دور دور دے مسافر، تساں شالا جیندے رہو، تہاکوں شالا کݙہیں کجھ نہ تھیوے۔ جیویں سوہݨے سوہݨے چہریاں نال آئے ہو، انہاں سوہݨے سوہݨے چہریاں نال سوہݨی سوہݨی صلوات سݨاؤ۔ بڑی مہربانی جی۔ میں دعا منگنا، ملک الطاف حسین کھاوڑ، انہاں دی والدہ مرحومہ، اللہ انہاں دے درجات بلند فرماوے۔ ملک ناصر عباس کھاوڑ، والد مرحوم، انہاں دے والد، ملک ناصر عباس دے والد دے اللہ درجات بلند فرماوے۔ اور ملک نواز، عمار نواز کھاوڑ کوں، علی نواز نہیں؟ علی نواز، علی نواز کوں مولا زندگی والا بیٹا ݙیوے۔ جیڑھے جیڑھے بے اولاد ہن، میرا اللہ سب کوں پتر ݙے۔ اولاد، یا میری والدہ بیمار ہن، ٻہوں سارے تکلیف ہے انہاں کوں ٻہوں ساری۔ جی۔ جی، والدہ میری، انہاں کوں اللہ صحت ݙیوے، کامران عباس کوں اللہ زندگی صحت ݙیوے، ہر بیمار کوں اللہ زندگی اور صحت عطا فرمائے۔ اڄ دی رات دا صدقہ مولا تہاکوں سب کوں وسدا رکھے۔ جشن، بڑی مہربانی جی، جشن امام زمانہ مناوݨ واسطے آئے ہو، جیندے رہو، وسدے رہو، آباد تے شاد رہو، اور رل کے جشن منا گھندے ہیں۔ دیکھا جائے گا نہ غیروں سے، دیکھا جائے گا نہ غیروں سے مگر دیکھیں گے۔ دیکھا جائے گا نہ غیروں سے مگر دیکھیں گے۔ کیا؟ پھر سے ہنستا ہوا اللہ کا گھر دیکھیں گے۔ پھر سے، پھر سے ہنستا ہوا اللہ کا، اللہ کا گھر دیکھیں گے۔ سنتے ہیں کعبے سے ہونا ہے ظہور قائم، ہم بھی دیوار میں بنتا ہوا در دیکھیں گے۔ حیدری، ہتھ اچے، حیدری۔ ہم بھی دیوار میں بنتا ہوا در دیکھیں گے۔ ہم بھی دیوار میں بنتا ہوا در دیکھیں گے۔ اور جس کو امام وقت کا دیدار ہو گیا، میں مجبوری توں آیا پہلے پڑھݨ، ٹائم میرا 11 وڄے ہئی۔ تکلیف ہئی والدہ کوں ٻہوں زیادہ۔ میں تاں سوری کیتی ہئی، میں کہ جی اڄ میکوں چھٹی ݙیو، مگر چھٹی نہیں ملی۔ انہاں کے لوگ آئے ہن دوروں دوروں، سڄݨ آئے ہن، تہاݙی واسطے آ ڳیاں۔ مرید عباس دی منت بڑی کیتی ملک خان صاحب دی۔ جس کو امام وقت کا دیدار ہو گیا، ہر دور کے علی کا وہ زوار ہو گیا۔ ہیلو، پچھلے نہیں پئے ٻولیندے۔ جشن مناوݨ آئے ہیں مولا دا۔ شعبان خوشیاں دا مہینہ ہے۔ مبارک، آکھو خیر مبارک۔ مبارک، مبارک۔ سادات کوں تاں ویسے ہی مبارک۔ تہاݙے گھر دیاں خوشیاں۔ مرید خان مبارک، مبارک۔ جس کو امام وقت کا دیدار ہو گیا، ہر دور کے علی کا وہ زوار ہو گیا۔ اللہ دا نام میں سطر سݨائے، قائم سے بغض اور کھڑا ہے قیام میں۔ قائم سے بغض اور کھڑا ہے قیام میں، تیرا نماز پڑھنا ہی بیکار ہو گیا۔ ٹھڈا نعرہ نہیں، ٹھڈا نہیں۔ ہتھ اچے حیدری، ہتھ اچے حیدری۔ یا علی، یا علی۔ موڈ اچ آ نا، موڈ اچ آ نا۔ تساں موڈ اچ آ ونڄو جلدی آ۔ موڈ اچ آ جاؤ، میں بڑے موڈ اچ ہاں۔ ݙیکھو، میرے والدہ دی تکلیف ہے، لیکن او میکوں مولا خیر کریسن۔ میں ذرا ہی اپݨے چہرے توں، اپݨے پڑھݨ توں تہاکوں ظاہر نہ کریساں۔ میں ایویں پڑھساں جیویں عام حالات اچ پڑھداں۔ جیڑھے ہݨ تک نیوے ٻولے، میں ہݨ مولا توں پنداں۔ عشق عباس، عشق عباس جو اک بار اثر کرتا ہے، عشق عباس، پورا سال انتظار کیتی وے میرے مولا عباس دے عاشقو کہ جشن ہوسی اساں ویسوں، دنیا دے سارے کم چھوڑ کے بادشاہ دے ذکر اچ آئے ہو، ایکوں آہدن عشق۔ ایکوں آہدن عشق۔ اے منزل عشق دی ہے۔ اے منزل عشق دی ہے۔ او بسم اللہ، نیاز حسین تشریف رکھا ہے، ہتھ جوڑ کے گزارش ہے، جیویں جیویں آندے پئے ہو، پچھوں ہی ٻاہندے ونڄو، تاں بڑی کمال تھی ویسی۔ عشق عباس جو اک بار اثر کرتا ہے، پھر لہو بن کے وہ نسلوں میں سفر کرتا ہے۔ حیدری، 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 حیدری۔ سر جی، سر، داد نہیں آئی۔ تساں نے نہ ݙتی۔ عشق عباس جو اک بار اثر کرتا ہے، پھر لہو بن کے وہ نسلوں میں سفر کرتا ہے۔ میں تو پرچم کو سناتا ہوں مصیبت اپنی، کون عباس کو نہ جانے خبر کرتا۔ ہتھ اچے، حیدری، ہتھ بلند، حیدر، حیدر، حیدر۔ یا علی، علی، علی۔ صاحب، میں تو پرچم کو سناتا ہوں، میں تو پرچم کو سناتا ہوں مصیبت اپنی، کون عباس کو نہ جانے۔ کون عباس کو نہ جانے۔ یا علی! نعریاں دا جواب میں ݙیساں ملنگو۔ سر جی، حضرات، ایک ضروری اعلان سنیں۔ وسیم عباس، وہ لوگ جو شکوہ کرتے ہیں، سوال کرتے ہیں، شیعوں کے گھروں پہ علم کیوں ہے؟ انہیں وسیم عباس اعلان کر کے جواب دینا چاہتا ہے۔ سن لیں جہان والے ملنگوں کا نظریہ۔ سر جی، اعلان سماعت فرماؤ۔ سن لیں جہان والے ملنگوں کا نظریہ، عباس شہنشاہ کا علم کیوں گھروں پہ ہے؟ عباس شہنشاہ کا علم کیوں گھروں پہ ہے؟ ہم نے یہ طے کیا ہے کہ پنجے کی شکل میں ابن علی کا ہاتھ ہمارے سروں پہ۔ ہتھ اچے، حیدری۔ ہم نے یہ طے کیا ہے کہ پنجے کی شکل میں ابن علی کا ہاتھ ہمارے سروں پہ ہے۔ قصیدہ شروع، قصیدہ تیار، سوزی تیار، مجمع تیار۔ فکر کو سر، فکر کو صاحب احساس، جنہاں ہݨ تک داد نہیں ݙتی، یا جیڑھے ترے ترے سال توں چپ ہو، یا جیڑھے پچھلے سال ہی چپ ہاوے، ہݨ ہی کر پوے۔ مولا توں پنساں، سامݨے مولا عباس ہے۔ فکر کو صاحب احساس بنا دیتی ہے، ذہن کو فکر کا عکاس بنا دیتی ہے۔ فاطمہ زہرا کے بچوں کی غلامی کر لو، یہ وفاداروں کو عباس بنا۔ ہتھ اچے کر کے حیدری۔ فاطمہ، سر جی، سیدہ، سیدہ پاک کے بچوں کی غلامی کر لو، یہ وفاداروں کو عباس، یہ وفاداروں کو عباس۔ سڄی سائیڈ ڈھلی ہے، سڄی سائیڈ ڈھلی ہے۔ نعرہ آئے، لیکن بھرپور نہیں آیا۔ چلتی ہوئی تلوار ابھی باقی ہے۔ سو جی تیار۔ ایک مچلتی ہوئی تلوار ابھی باقی ہے، انتقام شاہ ابرار ابھی باقی ہے۔ مرحب عصر کو معلوم نہیں ہے شاید، آخری حیدر کرار ابھی۔ یا امام المنتظر، یا امام المنتظر، نعرہ حیدری، علی، علی مدد، حق۔ امام زمانہ بادشاہ دا اے دربار ہے۔ امام زمانہ بادشاہ دا دربار ہے۔ سر، بادشاہ وقت دا دربار ہے۔ بقیت اللہ دا دربار ہے۔ حجت اللہ دا دربار ہے۔ قائم امام دا دربار ہے۔ قائم امام ساݙا سردار ہے۔ امام دی نگرانی اچ اے جشن ہو رہے ہن۔ امام دی نگرانی اچ ہر شے قائم ہے۔ قائم دی نگرانی اچ شیعت قائم ہے۔ قائم دی نگرانی اچ، سر آپ توجہ نہیں کر رہے۔ ناراض نہ تھیوے۔ تہاݙی ویڈیو بݨدی پئی ہے، جبرائیل علیہ السلام، جبرائیل عزاداری نیٹ ورک، جبرائیل عزاداری نیٹ ورک۔ تہاݙی ویڈیو امام زمانہ دے جشن پاک دی۔ ہک اے بݨدی، ݙو اے ہن پئے، ہک او اے پیا۔ لہذا میں بادشاہ دا نوکر، بادشاہ دا ملازم، اپݨی ملازمت پیور خالص ملازمت واسطے حاضر۔ میں قصیدہ پیا پڑھدا امام زمانہ بادشاہ دا، ببر شیر۔ اے مریدن میرے مولا دے۔ اجازت ہے جی؟ سر جی اجازت ہے؟ سر جی آ جاؤ، آ جاؤ سر، میں قصیدہ شروع کراں، تسی آ جاؤ۔ سر جی، حاضر جناب۔ ہاں، ٹھیک ہے۔ تھوڑی اجازت نال سید صاحبان، مرشدین، پیر صاحبان دی اجازت نال۔ اے مکھ سوہݨے توں، مکھ سوہݨے توں۔ ہیلو۔ ٹھیک ہے۔ ہیلو۔ مکھ سوہݨے توں۔ قصیدہ اے انج ہی نکلسی۔ مکھ سوہݨے توں ہݨ تاں پردہ ݙاݙے علی دا آݨ کے ممبر سجا۔ علی، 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 حق، علی، علی، علی لال قلندر۔ بڑی مہربانی۔ ہتھ اچے حیدری، او مکھ سوہݨے توں ہݨ تاں پردہ چا مولا، ݙاݙے علی دا آݨ کے ممبر سجا مولا۔ مکھ سوہݨے توں ہݨ تاں پردہ چا مولا، ݙاݙے علی دا آݨ کے ممبر سجا مولا۔ مکھ سوہݨے توں ہݨ تاں پردہ چا مولا، ݙاݙے علی دا بڑی مہربانی، بڑی مہربانی سر جی، بڑی مہربانی۔ مکھ سوہݨے توں ہݨ تاں پردہ چا مولا، ݙاݙے علی دا آݨ کے منبر سجا مولا۔ سر جی۔ ہتھ بلند کر کے حیدری۔ سر جی، مکھ سوہݨے توں ہݨ تاں پردہ چا مولا، ݙاݙے علی دا آݨ کے منبر سجا مولا۔ نہ کوئی مشکل راہوے، نہ کوئی غم ہووے، توں آویں تیݙے ہتھ وچ پاک علم۔ ہتھ اچے، حیدر، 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 نعرۂ حیدری۔ حق۔ بڑی مہربانی، بڑی مہربانی سر جی، بڑی مہربانی۔ مکھ سوہݨے توں ہݨ تاں پردہ چا مولا، ݙاݙے علی دا آݨ کے منبر سجا مولا۔ مکھ سوہݨے توں۔ ریموٹ کنٹرول، سڄی سائیڈ آلے ریموٹ کنٹرول، میݙا ڈیجیٹل مجمع، میݙا الیکٹرانک مجمع، میݙے کمپیوٹرائز ذاکر، میں صدقے ونڄاں۔ مکھ سوہݨے توں ہݨ تاں پردہ چا مولا، ݙاݙے علی دا آݨ کے منبر سجا مولا۔ مکھ سوہݨے توں۔ سر جی، حیدری، حیدری، اللہ دا ناں ہے مومنین، ٻہہ ونڄو پلیز، تہاݙی مہربانی، پلیز تہاݙی مہربانی۔ مکھ سوہݨے توں ہݨ تاں پردہ چا مولا، ݙاݙے علی دا آݨ کے منبر سجا مولا۔ نہ کوئی مشکل، نہ کوئی غم ہووے، توں آویں تیݙے ہتھ وچ پاک علم۔ چھت کعبے دی سکدی پئی اے، آہ مولا، بیت اللہ تے آݨ کے علم لوا۔ ہتھ بلند کر کے، حیدری۔ ٻہہ ونڄ بھائی، ٻہہ ونڄ، ٻہہ ونڄ۔ زمانہ لاکھ مخالف ہو، مطمئن ہیں ہم۔ جب اس نے کہہ دیا تو پھر وہ آئے گا۔ ہتھ اچے، حیدری۔ سر جی، سر جی، سر جی۔ نیاز حسین، میں بڑے موڈ اچ ہاں۔ آوݨ ونڄݨ آلے میرا موڈ پئے ونڄیندن۔ نیاز حسین ٻہہ ونڄو، جتھاں جتھاں جا ملدی ہے۔ میں پیا پڑھدا، چھت کعبے دی سکدی پئی ہے، آہ مولا، بیت اللہ تے آݨ کے علم لوا مولا۔ سر جی، سید موجود ہو، مولا نے آوݨے۔ میرا مولا، اے سارا مجمع چاہندا کجھ ہور ہے۔ اے تہاݙے جݙاں تساں آسو، اے سارا مجمع ݙیکھݨا چاہندا ہے، کیویں محمد سوہݨے دورا ٹردا۔ آؤ، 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 آؤ۔ لو جی ذاکرین، سارے آ ڳئے۔ بڑا جلدی لنگر کیتے ملک صاحب تساں۔ لڳدے لنگر کوں تساں۔ حیدری۔ آؤ جی، آؤ، بسم اللہ۔ جناب ملک نہید عباس جگ صاحب بھی آ ڳئے۔ پہلے بھی میرے خیال جگ صاحب موجود ہیں، ہے نا؟ نہیں، نہیں، گلاس اساں نہیں آہدے۔ اساں نہیں آہدے، تساں وی جڳ ہو، او وی جڳ ہن۔ اے وی سارا جڳ ہے۔ جڳ کٹھے ہے نا۔ ملی نعرہ حیدری، ٻولو نعرہ حیدری۔ میرا جشن تاں ول ہݨ بندیاں دے آوݨ ونڄݨ اچ ڳیا۔ آوݨ ونڄݨ رکݨا نہیں تے میرا قصیدہ ڳیا۔ پرسکون مجمع تھی ویا تے میں ہی پڑھاں۔ ہتھ اچے حیدری۔ اللہ دا ناں ہی میں ٻہہ ونڄو یار۔ ہتھ بلند، بس ٹھیک، it's okay. ہتھ اچے نعرہ حیدری۔ مکھ سوہݨے توں ہݨ تاں پردہ چا مولا، ݙاݙے علی دا آݨ کے ممبر سجا مولا۔ مکھ سوہݨے توں ہݨ تاں پردہ چا مولا، ݙاݙے علی دا آݨ کے ممبر سجا مولا۔ سر جی۔ میں ایویں سمجھو ایں دفعہ جشن نہیں پڑھ سڳدا۔ سوری۔ جیڑھے حالات ہن نا، اے بس اے ݙیکھو نا، ہݨ اے ٻیا کیک آ ڳئے، کیک دا سامان آ ڳئے۔ کوئی نہ سر جی، میں تاں وݙی طبیعت نال آیا، اڳوں میݙی طبیعت لڳدی نہیں پئی۔ ہائے میݙی قسمت۔ اصل اچ قصور مجمع دا نہیں، مجمع ہݨ پیا آندے۔ سر جی، اگر مہربانی کرے مجمع جتھاں جا ملے ٻہہ ونڄن، تاں میں ذکر پاک کر گھنساں۔ مولا جلدی آؤ، اے پوری کچھی، اے پورے لوگ آہدن، مولا اے ݙیکھݨا چاہندن، کیویں محمد سوہݨے، کیویں علی ہر جنگ توں جت کے مڑدا۔ ہتھ اچے حیدری، حیدر، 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 نعرہ حیدری۔ مدد۔ ہتھ اچے حیدری۔ کیویں محمد سوہݨے ٹورا ٹردا، کیویں علی ہر جنگ توں جت کے مڑدا۔ مولا علی دے وانگوں تیغ چلا مولا، ودھ ڳئے نی ہݨ دشمن مار مکا مولا، مار مکا مولا۔ علی، علی، حق علی، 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 حق علی، علی، حق علی، علی، حق علی، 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 علی لال قلندر۔ زندگی ہووے مولا علی دے وانگوں تیغ چلا مولا۔ یا امام منتظر! یا امام منتظر! نعرہ حیدری! ہتھ اچے حیدری۔ جیڑھا نعرہ مریسی، او امام دی زیارت کریسی۔ جیڑھا خوش تھی کے ٻاہسی۔ حیدری۔ جیڑھا داد ݙیسی، او زیارت کریسی۔ او میرے مولا امام دی عزت کریسی۔ میں وسیم عباس دا نوکر ہاں۔ 14 اور 15 دی رات میں چار جشن پڑھن، 14 اور 15 شعبان دی رات۔ میں ہر جگہ تے آہدا ریہاں، او مسلمانو، او شیعو، او سنیو، فجر ویلے میݙے سائیں دا پاک ظہور ہوسی۔ فجر توں ساری دنیا نور نور۔ ہتھ اچے، حیدری، حیدری۔ فجر ویلے میݙے سائیں دا پاک ظہور ہوسی، فجر توں ساری دنیا نور نور ہوسی۔ ملا سر جی، ٹافیاں والے پلیز، میرے مصرعے توں بعد ٹافیاں سٹائے۔ فجر ویلے میݙے سائیں دا پاک ظہور ہوسی، فجر توں ساری دنیا نور نور ہوسی۔ ملاں نوں اڄ میں ݙیوݨی ہے اطلاع مولا، آ ڳیا ہے جیں کرݨی جنت عطا۔ حیدر، حیدر، حیدر۔ اے بݨاؤ تصویر، تصویر، ویڈیو۔ رنگ۔ یا علی! ہر سال سر جی، کم ڈبل ہو ڳیا، انگوٹھی مل ڳئی۔ پچھلے سال ہی فیروزہ ملیا ہئی، اڄݨ تک میرے کول ہے۔ ہݨ ایں دفعہ اے خوبصورت یاقوت، امام زمانہ دا گفٹ۔ شاہ جی، سیداں دی طرفوں وسیم عباس کوں ملے۔ میں بادشاہ دا نوکر، میکوں گفٹ ملے۔ میرے واسطے اے گفٹ، اے جنتی گفٹ ہے۔ ݙیوݨ والے سید، جشن امام زمانہ دا۔ تے میں ول پیا پڑھداں، فجر ویلے میݙے سائیں دا پاک ظہور ہوسی۔ فجر توں ساری دنیا نور نور ہوسی۔ ملاں نوں اڄ میں ݙیوݨی ہے اطلاع۔ آ ڳیا ہے جیں کرݨی ہے جنت عطا۔ علی، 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 علی۔ حیدری۔ کوئی نہیں داد سڄی سائیڈ توں۔ شاہ جی سمجھاؤ انہاں کوں۔ حیدری۔ سر جی، thank you. سر جی، اوکے، بس، بس، thank you, thank you. بروز محشر، ݙیہاڑے قیامت دے، ساݙا نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، ساݙے نبی اپݨے ہر امتی دی شفاعت فرمیسن۔ ٻولو۔ بندے آکھسن، یا رسول اللہ غلطی ہو ڳئی، معافی اللہ توں گھنا ݙیو، جنت ونڄݨے۔ فرمایا، معافی، ونڄو۔ بریلوی ہووے، وہابی ہووے، دیوبندی ہووے، جیڑھے مسلک دا مرضی، بھاویں شیعہ، بھاویں سنی، حضور دی امت، حضور شفاعت فرمیسن۔ اوکے کرو۔ مجمع اوکے کرو۔ میری ڳل ٹھیک ہے؟ نوید عباس ملک اوکے ہے؟ عامر عباس اوکے ہے؟ سادات اوکے ہے؟ نبی ہر دی ہر امتی دی مدد کریسن، نبی ہر امتی دی شفاعت فرمیسن۔ اے ہک قرآن نہیں، اے سادات میرے کول موجود، اے ݙو قرآن میں سر تے پیا رکھیناں، غازی دا علم اتوں پیا چیناں، اللہ کوں حاضر ناظر کر کے پیا آہداں، میرا اللہ، اڄ میں غلط پڑھاں، میکوں ݙیہاڑے قیامت دے معاف نہ کریں۔ ہر دی شفاعت ہوسی۔ قرآن چا کے پیا آہداں، قسم خدا دی، پاک محمد نہیں منݨا، مولا علی دے دشمن جنت اچ نہیں ونڄݨا۔ حیدر! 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 حد جے حیدری! سر جی، سر جی، سر جی، قسم خدا دی، پاک محمد نہیں منݨا، مولا علی دے دشمن جنت اچ نہیں ونڄݨا۔ اساں تاں تیری جد دے نوکر ہاں مولا، محشر دے رکھیں ساݙی پرواہ۔ ہاں، علی، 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 علی۔ پورا مجمع میرے نال حق۔ علی، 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 علی لال قلندر۔ حیدری، سڄی سائیڈ والے حیدری۔ امانت ہے۔ سر جی۔ سر جی۔ ہیلو۔ اٹھ ذاکر بہن۔ پاک امام دا قصیدہ پیا پڑھداں، ایکوں آخری شعر پڑھداں، اوں توں بعد ٻیا قصیدہ چینج کریساں، لیکن اے پڑھ کے ݙسیساں، پاک امام دے سڄݨ دی۔ دوست کوں سرائیکی اچ کیا آہدن؟ سڄݨ۔ دوست کوں سرائیکی اچ کیا آہدن؟ ٻولو یار۔ ایں ٻال کوں ٻلہاؤ یار، اتھاں ایں ٻال کوں ٻلہا نہیں تے پلیز ڈسٹرب نہ کر۔ دوست کوں کیا آہدن؟ ایندے ڳالھ ہے نا۔ ہݨ میں پیا پڑھداں، پاک امام دے سڄݨ جنت امانت، پاک امام دے ہر دشمن تے۔ ہاں تجھے حیدر۔ یا علی۔ سر جی کوں طبیعت لڳی؟ ٻہہ ونڄو یار، پلیز، تہاݙی مہربانی۔ پلیز ٻہہ ونڄو یار، تہاݙی بڑی مہربانی ہوسی۔ جناب، اساں کتنا زور لئی کھڑے ہیں، اساں کتنے زور نال، کتنی طاقت نال، کتنی خلوص نال، کتنی خوشی نال۔ اے غازی مولا، غازی مولا، او امیر خلد جیندی اپݨی جاگیر ہے۔ کوالٹی ݙکھاؤ، تھوڑی کوالٹی ݙکھا، ساؤنڈ اچ کوالٹی۔ غازی مولا او امیر، خلد جیندی اپݨی جاگیر ہے، غازی مولا۔ طاقت کوئی نہیں مجمع اچ۔ غازی مولا او امیر، خلد جیندی اپݨی جاگیر۔ او، او۔ غازی مولا۔ ریموٹ کنٹرول سوزی بیدار ہو ڳئے، سیل کم کرݨے شروع کر ݙتن۔ غازی مولا او امیر، خلد جیندی اپݨی جاگیر۔ عرشی ٻولے، فرشی ٻولے، کیݙا سوہݨا شیعاں دا پیر۔ حد جے حیدری، جے خوشی منیندے ہو عباس دی، خوشی منیندے ہو میرے مولا دی، میرے نال نال ہر بندہ، پورا مجمع اللہ دے ناں تے مولا عباس دا ذکر پیا کرے نا، میرے نال آکھائے حق۔ میں پیا پڑھدا، میں پیا پڑھدا، غازی مولا امیر، خلد جیندی اپݨی جاگیر۔ علی، علی، علی۔ اے کوئی آواز نہیں، میری تک نہیں پئی پوندی، ایݙا وݙا مجمع، ہزاراں دا مجمع ہووے، آواز ہی نہ آوے، غازی مولا۔ علی، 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 علی لال قلندر۔ اپݨی جاگیر، غازی مولا۔ ہݨ ونڄ کے مجمع سیٹ تھئے، ہݨ ونڄ کے مجمع دی سیٹنگ تھئی ہے۔ میں پیا پڑھداں، علماں والا جڳ تے آیا، او سب توں پہلے میری سیݨ چا آیا۔ تہاݙی مرضی سر جی، تہاݙی مرضی۔ علماں والا جڳ تے آیا، سب توں پہلے میری سیݨ چا آیا۔ چم کے آکھے دھی علی دی، جیندا راہوے عالیہ دا ویر۔ علی، علی، علی۔ حضرت حیدری۔ ہݨ مجمع نہید ملک، نہید عباس ٹک ڳئے۔ ہݨ مجمع مرید خان پیا جڑدے تے میں پیا پڑھداں۔ میری سیݨ بی بی عالیہ غازی کوں چا کے آہدی ہے، غازی تیکوں او تیݙیاں منتاں میں خود لہیساں۔ بڑی مہربانی۔ غازی تیکوں چولے تیکوں میں پویساں، نال ہوسی میݙے شبیر۔ علی، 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 حد کے حیدری۔ حیدری۔ جیڑھے ترے ترے سال توں چپ ہو، منہ تے ہتھ ݙے ٻہوائے، انہاں کوں ای کر ٻہوائے، ای۔ میں غازی دا نوکر، میں مولا دا نوکر پنساں۔ میں تاں ݙیہداں میرا پنݨ ودھ ہے یا تہاݙی چپ ودھ ہے۔ غباریاں دا ڈھیر، پیسیاں دا ڈھیر، کتاباں دا ڈھیر، سوزیاں دا ڈھیر، ترے میرے، چار جگ صاحب دے، چار ول جگ صاحب دے، تے انہیں 10، 15 ویسے ہی سوزی پئے وچ ہوسن۔ مرید خان دے سوزی، سیداں دا مجمع ڈھیر، سیداں دا ڈھیر، غباریاں دا ڈھیر، لائٹاں دا ڈھیر، پھلاں دا ڈھیر۔ وسیم عباس ڈھیر ڈھیر کیوں لئی کھڑے؟ لفظ ڈھیر اتنا ہوندے، اتنا۔ شاہ جی، شاہ جی، شاہ جی، ہائے، شاہ جی ڈھیر اتنا ہوندے۔ میݙے پاسے ݙیکھائے، شاہ جی پچھن وسیم عباس ڈھیر ڈھیر کیوں لئی کھڑے؟ ایں واسطے پیا پڑھداں، اڄ خوشی دا ڈھیر، او گھر علی دے اڄ شیر۔ حیدر، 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 ہتھ اچے حیدری۔ بڑی مہربانی سر جی، بڑی مہربانی۔ لو جی، ݙو میڈل۔ Thank you sir. سامعین، قاضی صاحب ٻہوں ٹھیک موڈ اچ ہن، لیکن تساں موڈ اچ کمزور لڳدے پئے ہو۔ اے جیڑھا کجھ انہاں کوں سادات نے، پیر بابا اکبر علی شاہ ہوݨی نے ݙتا ہے، اے ایں مصرعے دی قیمت نہیں، تساں چپ ٹھیک کیتی ٻیٹھے ہو۔ قاضی صاحب پاکستان وچ ہک قاضی صاحب ہے، لہذا قاضی صاحب کوں پڑھاؤ۔ نعرہ حیدری۔ سر جی مہربانی، سادات دی بڑی مہربانی۔ سر جی میں نوکر ہاں، میں مصرعے کوں 10 دفعہ پڑھاں۔ لو جی تحفیاں دے انبار۔ سر جی، اتھائیں رکھ ݙیو، اے پبلک کوں نظر آوے۔ اے پبلک ݙیکھے۔ فکر ہی نہ کر، فکر ہی نہ کر، میں پیا پڑھداں۔ اڄ خوشی دا ڈھیر، او گھر علی دے اڄ شیر۔ اڄ خوشی دا ڈھیر، او گھر علی دے اڄ شیر آیا۔ گھر علی دا۔ میں نوکر ہاں، اڄ خوشی دا ڈھیر، او گھر علی دے اڄ شیر آیا۔ گھر علی دا اے مشیر، اللہ آکھے میݙا سفیر۔ علی، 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 علی لال قلندر۔ نوکراں، سر جی میں لکھ دفعہ سݨواواں، اڄ خوشی دا ڈھیر آیا، گھر علی دے اڄ شیر آیا، گھر علی دا اے مشیر، اللہ آکھے میݙا سفیر، او گھر علی دا۔ کیویں لڳدی ہے؟ گھن ڳیا فوٹوگرافر، میݙے ترے چار فوٹو بݨا۔ سٹ ایویں ست اٹھ کٹھے۔ پھڑکئیا۔ حیدری! کتنی خوشی ہے۔ اتنی، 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 اے عام خوشی نہیں، پوری کائنات دی خوشی ہے۔ اور عام خوشی نہیں، سرائیکی پیا پڑھدا، عام خوشی نہیں، دل کوں اندروں اڄ خوشی ہے، او دل دے اندر راہ ڳالھی۔ ہتھ اچے، حیدر، نعرۂ حیدری، علی، علی مدد، حق۔ صحیح طرح بعد، گھٹ کے بعد جیڑھا لاوے ہی نا۔ ہک فرمائش پڑھ لے، ہک فرمائش صرف۔ اوئے سچ ہے یوسف سوہݨے، اے سچ ہے یوسف سوہݨے، قصہ ہے قرآنی۔ اے سچ ہے یوسف سوہݨے، اے قصہ ہے قرآنی۔ اے سچ ہے یوسف سوہݨے، اے قصہ ہے قرآنی۔ ریموٹ دی داد تے ݙیو۔ اے سچ ہے یوسف سوہݨے، اے قصہ ہے قرآنی۔ اے سچ ہے یوسف سوہݨے، اے قصہ ہے قرآنی۔ تھوڑا جیہاں تیز، تاکہ بندے پچھوں نہ ایویں سامݨے پوون۔ تھوڑا جیہاں نکا جیہاں، نکا جیہاں۔ اے سچ ہے یوسف سوہݨے، اے قصہ ہے قرآنی۔ اے سچ ہے یوسف سوہݨے، اے قصہ ہے قرآنی۔ اے سچ ہے یوسف سوہݨے، اے قصہ ہے قرآنی۔ بھاویں لکھ یوسف وی، پر لکھ یوسف وی ہوون، پر لکھ یوسف وی، نہیں کوئی اکبر دا ثانی۔ ہتھ اچے، حیدری، حیدری۔ اے سچ ہے یوسف سوہݨے، اے قصہ ہے قرآنی۔ سر جی۔ سر جی، علی اکبر دے قاتل تے میں کرنی ہے لعنت۔ ایویں نہیں، میں کریساں لعنت علی اکبر بادشاہ دے قاتل تے۔ پورا مجمع میرے نال، ملعون حسین تے لعنت، بدبخت لعین تے لعنت۔ ہاں جی، ملعون حسین تے لعنت، بدبخت لعین تے لعنت ہے۔ اوندی نسل کمین تے لعنت ہے۔ آکھ دین تے لعنت ہے۔ گھوڑے دی زین تے ٻہہ کے ݙٹھی اکھ لیلیٰ دے جانی۔ یا علی، ݙٹھی اکھ 9 لکھ یکدم چھا ڳئی، 9 لکھ یکدم چھا ڳئی اکبر دی پاک جوانی۔ حیدر۔ چھڑ دے۔ Okay, okay. Haideri. مجمع اوکے؟ Are you okay? سارا مجمع اوکے؟ میں پیا پڑھدا ہک شادی۔ ایں خوشی دے موقع تے میں ݙسݨا نہیں میں کیڑھے امام دی شادی پڑھݨی ہے۔ پڑھساں میں ہک مصرع تے پڑھݨی، خوشی دا موقع ہے۔ سید موجود ہن، سوہݨے سید موجود ہن، تے جیندی شادی پیا پڑھدا اوندا لقب ہے سید۔ او مدینے تھئی منادی، حسن مولا دی شادی۔ علی دا پاک ویڑھا ہے تے سوہݨی جڳ پئی جلدی ہے۔ حیدر، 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 آ ݙوجھے نعرہ حیدری۔ مدینے تھئی حسن مولا دی شادی ہے۔ علی دا پاک ویڑھا ہے تے سوہݨی جڳ پئی جلدی ہے۔ علی دا پاک ویڑھا ہے تے سوہݨی جڳ پئی جلدی ہے۔ علی دا بلو لالے۔ آ ݙوجھے حیدری۔ ݙو ملنگ ٹکراندے پئن۔ ݙو ملنگ ݙو تھی ڳئن، جوڑا ملنگاں دا ٹکراندا پئے۔ ملنگ اپݨی اپݨی جگہ تے قائم رہوے۔ شادی امام حسن دی پیا پڑھداں۔ مدینے تھئی منادی۔ حسن مولا دی شادی ہے۔ علی دا پاک ویڑھا ہے تے سوہݨی جنج پئی چڑھدی ہے۔ علی دا پاک ویڑھا ہے تے سوہݨی جنج پئی چڑھدی ہے۔ بھراواں جنج چڑھائی تے دنیا ویکھݨ آئی۔ ہتھ اچے، حیدر۔ علی لال قلندر۔ چڑھدی ہے، جنج پئی چڑھدی ہے۔ دل کھول کے، اچا ٻول کے، پیر کھڑے کر کے، سارا حلالی ملالی رل کے، نعرہ حیدری۔ مہربانی۔ علی دا پاک ویڑھا ہے تے سوہݨی جنج پئی چڑھدی ہے۔ علی دا پاک۔ جیڑھے ترے ترے سال توں چپ ہو، سر چوائے۔ میں آکھے شاہ جی، میں آکھے چڑھدی ہے، چڑھدی ہے۔ اتھاں کوئی ایسا کافی وسیم عباس ہووے، عرشاں توں فرشتے لہہ آون، اللہ دا ناں ایویں میرے پاسے نہیں کہے۔ علی دا پاک ویڑھا ہے تے سوہݨی جنج پئی چڑھدی ہے۔ علی دا پاک ویڑھا ہے تے سوہݨی جنج پئی چڑھدی ہے۔ بھراواں جنج چڑھائی تے دنیا ویکھݨ آئی ہے۔ او فضہ صحن بنرے تے کھڑی صلواتاں پڑھدی۔ او فضہ صحن بنرے تے کھڑی صلواتاں پڑھدی ہے۔ او فضہ صحن بنرے تے کھڑی صلواتاں پڑھدی ہے۔ او فضہ صحن بنرے تے کھڑی صلواتاں پڑھدی ہے۔ نعرہ حیدری۔ پاک دے کمال۔ ݙیکھاں تاں سہی، لڳدی کیویں؟ ݙیکھاں تاں سہی۔ ݙیکھاں تاں سہی۔ سوہݨی لڳدی پئی ہے پڳ۔ اتھاؤں پڳ تے مصرع یاد آ ڳئے۔ بڑی مہربانی، اے تاں پڳ ہے، اے تاں میں حقیر فقیر نوکر ٻدھی۔ امام حسن دی شادی، ہر جوان سہرا ٻدھیندے۔ میں امام حسن دا سہرا پڑھداں، اے پڳ توں خیال ہے، نوکر جو ٻدھی ہے۔ انما دا سہرا ہے، نور اللہ دا چہرہ ہے۔ تہاݙی مرضی ہے یار، تساں ٻولو نہ ٻولو، میرا حق در حیدر ہے۔ آ ݙوجھے نعرہ حیدری۔ انما نور اللہ دا چہرہ۔ سر تے تاج سجایا، حسن دے پاک چہرے توں امامت صاف نظردی۔ ہاں تو جناب حیدری، صبر کر۔ بس کر وسیم عباس، بس کر۔ بس کر۔ بس کر، ملنگ ترے تھیندے پئے نی۔ ملنگ ترے تھی ڳئے وے۔ بابا جی۔ لالے، ملنگ ترے تھی ڳئے وے۔ ہک ملنگ کوں ٹکر ڳیا، ہک دشمن علی دا۔ آہدے، ماتم چھوڑ ݙے، مجلس چھوڑ ݙے، جشن چھوڑ ݙے۔ ملنگ اے ڳل کیتی، سݨواواں؟ اے روک نہیں، ٹوک نہیں، رکݨا وی نہیں، بندہ بݨ توں رزق علی دا کھا کے بھونک نہیں۔ آ ݙوجھے حیدری، روک نہیں، ٹوک نہیں، اساں رکݨا وی نہیں، بندہ بݨ توں رزق علی دا کھا کے بھونک نہیں۔ روک نہیں، ٹوک نہیں۔ داد ملی ہے تیکوں۔ جتھاں میں قصیدہ پڑھے نا، جتھاں جبریل اݙدے نے، میں اتھاں قصیدہ پڑھے۔ آ ݙوجھے حیدری، روک نہیں، ٹوک نہیں، اساں رکݨا وی نہیں، بندہ بݨ توں رزق علی دا کھا کے بھونک نہیں، روک نہیں، ٹوک نہیں۔ سر مہربانی، ہݨ میں جشن چھڑیندا پیاں، ہݨ میں بڑا کجھ پڑھ گھدے۔ ملک صاحب، I am very sorry، Naheed عباس اور میں ݙور ذاکرین، میں ختم پیا کرینداں اتھائیں۔ اے کلی فقیراں دی، اے گھر حبداراں دا، ملنگ آہدے علم ایتھوں نہیں لہݨا۔ کلی ہوندی ہے غریب دی، کلی ہوندی ہے ملنگ دی، بنگلہ ہوندا ہے امیر دا۔ شالا ڈھہہ پووے او بنگلہ جیندے اندر علی دا دشمن ہووے۔ شالا وسدی راہوے او کلی جیندے اچ ملنگ ہووے۔ علی دے دشمن کوں ملنگ آہدے نکل ونڄ، اے کلی اے فقیر۔ اے علم سہارا ہے، او اساں گنہگاراں دا، علم ایتھوں نہیں لہݨا۔ ٻیٹھیو۔ پورا مجمع، حیدر۔ آ ݙوجھے نعرہ حیدری۔ ملنگ آہدے، او کئی موت ہی وے۔ ݙرائی کھڑے ہو، میرے پتہ نہیں کیا ہے۔ ہک منٹ جی، میں ملنگ، اللہ دا ناں ہی، میرا مصرع سُݨ۔ ہائے۔ پڑھدا، پڑھدا، پڑھدا۔ پڑھدا۔ شہراں دے، پر پکی تعداد ماں ویسی۔ توں پھر گھندیں دنیا تے، حسین آباد کائیں ملسی، او دھرتی تے یزید آباد نہ ملسی۔ زوال ایں دن دا حسین کارنامہ رنگ ݙکھا ویندا۔ نعرہ حیدری۔ میرا ٹیمپرامنٹ ونڄائی ملنگ، میں تیݙی تعریف کھڑا کرینداں۔ ملنگا، میں تاں تیݙا قصیدہ کھڑا پڑھداں، توں میݙا قصیدہ ونڄاویں۔ لوکاں کوں بھل ڳئے میں کیا آہدا پیاں، میں کلیۂ فقیراں دی، اے گھر حبداراں دا، علم توں نہیں لاہݨا۔ ملنگا تے لڳیا تاں میݙے گھر۔ ملنگا تے لڳیا، ٹھہر، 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 ٹھہر۔ ہک منٹ ٹھہر۔ ملنگا تے، سݨ، سݨ، سݨ۔ ملنگا تے لڳیا تاں میݙی چھت تے۔ تینوں کیڑھی موت ہے؟ لڳیا تاں میݙے گھر ہے۔ تینوں کیڑھی موت ہے؟ تینوں کیڑھی پیڑ ہے؟ تینوں کیڑھی سوڑ ہے؟ ہک ٻیا لفظ آکھاں سرائیکی دا۔ ملنگا تے تینوں کیڑھی پھڑکݨی ہے؟ علی دا دشمن من ڳیا، اس آکھیا مینوں تکلیف ہے۔ ملنگا تے اوئی۔ ملنگا تے تینوں کیڑھی تکلیف ہے؟ آہدے میں نماز پڑھداں۔ دشمن آہدے۔ سر جی علی دا دشمن۔ آہدے میں نماز پڑھداں۔ نماز وچ الم نظر آندے۔ میری نماز نہیں ہوندی۔ علی دے ملنگ دا چہرہ سرخ ہو ڳیا۔ آہدے میری نماز نہیں ہوندی۔ میری نماز نہیں ہوندی۔ ملنگ آہدے بندے دا پتر ہے۔ اللہ کوں غالب۔